وكردني خالي تبنه تأذي من أزعجيوه من إخحسوه ناي من حساي ناي وعلي بحق دخي من ولكي ويسبع الخي يخحسو خيو بحقي هو بعلي أحسي فري أنا أمني تايم مدسي لك أيدي أردس سيل النوع قم قرأتي النوع سلام ناي كان لي تخطتلت من أخم دحنا دخم أنا سلام أملاخي مسكن بدنا أخمو سلامكم بزح ترفيال همي والخم همي مشهم أنا سلامي يكتب مسكن بدقامي إن كان لي حدث خونكم لايك سبسكرايب بمقار بيت سايلة هم بالمود لايك أنا زريتهم أو كومنت مؤمات من برتاحهم أي فلي إنه مالتي كوراتي أنا لما أنتي ده نص حزنا يوم مثلا هنا مالتي إنه هنوس مسفقرين يوم مالتي إنها بيت الساب بنقراتي لاي كل تملخاتنا يدالكس نزوماتنا يخوينو مالتي مكنياتو حدث تجمعي كالخون درس كاود ما نقده برانك دالكس للسلشون دالا ناي دالكس خاتلتي أدا هينوس يأملو ركو مالتي مكنياتو سبكة كم تواي خاص للغاربكة مالتينا بيتساو سلادم زي كرتاب طعمي سعال بدعم حزن إنه قرر يعفونا تسمع لهم كون تسفى يقبر مالتينا تاكل لكم داليا بيتساو حدا نقر بقى هام تواي خايسة لخادك مع صبوط تواي صبوق قنجل قنا ملاخت الأمر نقر تتحلل فتخونك تسبو متاني خبرك كتتلك مالتيو قرفت لخونا اللي سو لسلتشو نقر تتحلالف ندخوين خالي تسب ومتاني زالك مالتينا دالكس حاز خمي بفقرت مصلو خمين فوتيوم لنا بسألت مصلو لما خمين صلو لنا مالتيو خذ هم لسلتشو ناسي كل مسكري مالتيو بيتسونا واي ليلة جمرو ونتفق في كومنتات رخمسي واي ليلة جمرو واي عتنا بفور دمزيها من ترخم وأن من تايهم باسلتشم ناكو حازس لولي يتسام مالتينا كله كم توايو صبغيو مالتينا لحد هونس جمع مالتي خزي وزر السو اسمع مثلا السو كسانة مالتي جيب زقادامي إنّا أهم سر لهم ما يوفرشا من الزجاجة ياو لستة جلا الزجاجة جلا ياو صبغ تايم نحلف يصبي الأخوة لنا نورا إنها مزجورة الزجاجة تصبيتهم ما تيو مالتي هينوسنا بيتفا واو بنجراتنا يبدأ دسلك بتأمل دس ميلو إنما مزقون قده مجمرة تمثاله جائز من الزجاج ومالتي بعلي ولاتو نوع بعلخ أمني بعلخ ناي من حساوي ومالتي إرناي وعلي حساوي يا ولاتو بيتسب إنه ناي وعلي حساوي ناي من ما يكون يا ولاتو مالتي بعلخ حساوي ومن ما يما خركي ولوانا من ما يكون ينالي حسابك أداخل دسكلك له سرحيو زجاجيونا نمان محسا يخوني يا ولاتو مالتي بيتسب إنّا بتشاب زقدامي يعني كادست لولا بتشاود كي خوانا نسويت كادست نهوس ولا تقول بقى بتال لك عامي نساعي خادو نفرني خادو مدسات صبغي وحالتي ولا أنا مالتي زي قال همز سلرجارت بقى كوراك الناس من كنا عقاقلة هم مسؤول سمعنا قالت إن أنا بنجراتشن لا مالتي إنه همز نجرونت لما نجر كسمعنا يقولك عامنا بالفوضى لوم كادستي لو نجر جرنا لازم بقى جزا خايفون نام بلا لك عامي نساء خمدسات وين فرق غرينا خمدسات من لا تحتك لو واردك كور خال ناسك كان جر للو أي مثلاً يولي ون مالتي 100% نام بتعمل دس لك بتشا السود دس ولو كتاس من مخر كم زعينة نجار من يقولوا مالتي إنه بيتسمى ما مخرن يزنا عليه حسابي ويا أولاده مالتي النام زكبر الزجاجة من بتعمل دس لك السون دس ولون كده
ብሓደ እናኽበሩ በስተመጨረሻ ድረፍለይ ይብልዋ ማለት እዩ ቤተሰብና። ደርፋ ድማ ብጣዕሚ ድለዋ ድምፂ ብጣዕሚ ደስ ዝብለካ ኣብዚ ኣጋጣሚ የኔ ቆንጆ ኩሉ ያው እንደይ በቃ ትሕትና መልክዓ ፀጉራ ምናምና ብጣዕሚ ደስ ዝብለካ ሓፋር ለለ ማለት እዩ እና ብጣዕሚ ደስ ትብለና ኣነ በዚ ኣጋጣሚ ማለት እዩ እና ደለዋ ድምፂ ብኡ ኣብኡ ትጨምርዎ ደነዋ ድምፂ ክነግረኩም ኣይክእልን ማለት እዩ እና ብዚ ቆንጆ ዝኾነ ልስልስ ዝበለ ድምፃ እውን ትደርፈሉ ነብራ ንሓፈረት ላቋረፀት እናሰሓቐት ብቻ ግን ልኡ ብጣዕሚ ደስ ብልዎና እሱ እውን ደርፉላ ማለት እዩ እና የኔ ጉዳይ የኔ ኑሮ ውልዋ ማለት እዩ ካሁን በኋላ ያንቺ ሆኗል ምናምን አለ እናደረፈላ እሱን ደስ ይሉለካ በዚ ኣጋጣሚ ብጣዕሚ ማለት እዩ እና ቤተሰብ በቃ ፍቅሪ ውሽጢ ምትሕልላይ ምትሕስሳብ ተሎስ እንዳሓሊሰ እንዳይንላጣዓመ ምልከ በቃ ጥዑም እዩ ኩሉ ነገሩ ማለት እዩ እና እንዞም እውን ያው እግዚአብሔር አምላክ ፍቅሮም የብዝሐሎም ማለት እዩ ብሓቂ ልዕሊ ማንም ፍቅሪ እዩ ፍቅሪ በቃ ሓልዮት ምስ ፍቅሪ እውን ሓልዮት ምትሕብባር ምትሕልላይ ክህሉ እኒሀዎና ደስ ይብለካ ዳኣሌክስ እውን ብፍቅሪ ትመፅእ ኣለዉ ከመይ እውነት ለመናገር ኣነ ላዕለይ ሱስ ይኮንኒ በቃ ብጣዕሚ ልጓጊ ይፅበዮም ነበረ ገለ ከዚ ጭቅጭቅ ስለዝኾኑ ኣነ እውን በቃ ደብሮምኒ ብእውነት ማለት እዩ እና ዋይ ሌላ መውፅእ ምሽካል ንብል ኮይንና ሕና ለ ማለት እዩ እና ከዚ ናቶም ኮሜንትኣትካ በቃ ብጣዕሚ ለስክሕክሕ በቃ ለማርር በቃ እውነት ለማርር እዩ ዝበዝሕ ኣብ ናይ ዞም መፅለላ ኣና ዞም ኮመንት ረኻ እውን ድማ ዋይ በቃ ቤዛኹም ኧረ ሓደራኹም ሃብና ኣሌክስ ሊሊ ከይትኾኑ በቃ ሱስ ኮይንኹምና ቶሎ ቶሎ ምፅና ብጣዕሚ ኢና ንፈትየኩም ገለ ብጣዕሚ ኢና ገለ ልብሉ ኮሜንታት ደስ ዝብሉ ኮሜንታት ነውና ብሓደራ ብምድሪ ሓደራ ብሰማይ ሃብና ኣሌክስ ሊሊ ከይትሰርሑ ብጣዕሚ ለፅለ ብጣዕሚ ልጅጅበር ገለ ይብሉ ነብሮም ማለት እዩ እና ያው ሰብ እሽካብዚ ክፀልአካ ተሎ እውን እሽካብዚ እዩ ዝፀልአካ ማለት እዩ ቤተሰብና በቃ ጣይኻ በቃ ልትሰብ ፅቡቕ ትምህርቲ ተምህሮ ኮይንካ በቃ ብፍቅሪ ትመፆ ኮይንካ ለ እቲ ሰብ ብጉጉት ይሕልየካ ማለት እዩ ስቕልካ ተኮይኑ ግን ብእውነት እቲ ሰብ ግን ብጣዕሚ ልስልችዮ ኮታስ በቃ ክከታተለካ እውን ይፀልኦ ማለት እዩ እና እዚ እንጀራ በቃ እንጀርኦም ከዕብዩ ምናምን ዝበሃል ነገር ሰብ ሒዝካ ኢኻ እንጀራካ ክተዕቢ ትኽእል ሰብ ሒዝካ ኢኻ ፍቅሪ ክትሰብክ ትኽእል ዳኣሚ ሰብ እንድሕር ፀልእካሲ ከመይ ጌርካ ኢኻ እንጀራ ተዕብዮ ያው ንሕዚ እውነት እቲ ዝረአየሎም ዶላር ምናምን እንግዲህ ይረአየሎም ይኾን እዩ እርግጥ ፅቡቕ ዘለዎ ክፍሊት ክክፈሉ ክኾን ይኽእሉ እዮም ግን በቃ ናይ ሰብ ፍቅሪ ምስ ጎደለካ ሰብ ምስ ረሓቐካ ግን ከቢድ እዩ ብኣነሃ ማለት ኮይኑ ማለት እዩ እና ደሆኖስ ኣነ እውን እውነት ለመናገር ብጣዕሚ እዮም ሱስ ኮይኖምኒ ማለት እዩ ፍቅርታት ዝኾኑ ኣቱም ፍቅርታት እና ፍቅሮም የብዝሓዩ ብሓቂ ማለት እዩ ካብ ምሸት ይጎረሎም እንግዲህ ያው ናይ ሚድያ ሰብ እኳ ይብኽረቲ ግን ኣይብርኽቲ ግን እግዚአብሔር ይሓግዞም እውን መጨረሻም እውን የጥዕሞ ማለት እዩ እና ከምዚ ክሎም ልፈቱ ኣነ ማለት እዩ በዚ ኣጋጣሚ እና ክቡራተይ እንግዲህ ናይ ሎማንቲ ቪድዮና እዚ ይመስል ነብሩ ማለት እዩ ብቐፃሊ ቪድዮ እስካብ ንራኸብ እንግዲህ ሰሰናይ ነብልኩ በዚ ክሰናበተኩም ማለት እዩ ክቡራተይ እና ብድጋሚ ቻናሌ ሓደስቲ ድኾንኩም ለ ማለት እዩ ሰብስክራይብ ናገበርኩም ብቅንዕና ማለት እዩ ክቡራተይ ቤተሰብ ኢለ ላይክ ናገበርኩም ሃናፅር ኢትኹም ኣብ ኮሜንት ናፅሓፍኩም እና ሰላም ትሕባርኩም እውን ቻናሌ ለኸዚ ሼር ማለት ጀምሩለይ እንሆ ማለት እዩ ብእውነት ብጣዕሚ እየ ለመስግን ምክንያቱ ብጣዕሚ ወድቁስ ሰዓተይ ኩሉ ላብ ታሕቲ ላብ ዜሮ እዩ ላውረዶ ነውርና ሕዚ እግዚአብሔር ይመስገን ፅቡቕ እንኹ ማለት እዩ ላይክ ልዕሊ ማንም ላይክ ብጣዕሚ ፅቡቕና ሼር ምግባር ጀምሩለይ ትብልዕሉ እንሆ ማለት እዩ ቻናለይ እና ብድጋሚ ኩራተይ ማለት እዩ ብጣዕሚ እየ ላመስግን ክረት ሃለና ወልኹ ብድጋሚ ሰሰና ይለበለ ንዓኹም ፀፅብቑ
ጠጥዑም ኩሉ ለበለ ንዓኹም ናበልኩ ኩራት ብዚ ክሰናበተኩም ባይ ባይ።